دختر کیه خاله؟ ده نام نازنینه، تی. بر، بر خاله. تو چرا همی کار منی؟ برشو، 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 برشو. این موبایل نمیشه. امی کار رای خدایه؟ ده نظر شما امی کار رای خدایه؟ تو ده کجا مرده که دختر تو قنجق سلیم جوره؟ تو امی در برو رایی کم. ها؟ در برو رایی بعد من. نه، برو رایی کنم، ده گلی خبر شنه؟ آره، گلی خبر. نه، سلیم، گلی والا خبر موشه، بیا دیونگی نک، ده خانه بیا. چند ما اینی پریروز چند زیارت رفتن، قد رفیقای خو رفتن ما. زنگ دیم دختر، زنگ می‌خوام دختر ما اوش کنم. بیا بر خاله. حال می‌گیری نمی‌گیری، می‌گیری نمی‌گیری؟ خاله برو رایی. ای، او میگه تو دخترم به قنجقش چکر رفتی. تو دختر کاکا. بیا برو، تو برو موری خود نشون میدی ده مردم. دوستای عزیز سلام، امید مونم که خوب و خوش و سلامت سر حال باشین. خوش آمدین در امروز نه برنامه از ما که امروز بازم برنامه کمره مخفیه که مو در خانه سلیم احمدی آمده. بیشتریای شم شاید سلیم احمدی رو بشناسین، کسی که در سن خوردترکی اولین آهنگ شی ای بود که آقای خوره آرزو نمیدم، پیش اپسو نمیدم، در غریبو نمیدم، دانی گرگو نمیدم. در اولین آهنگ شی بود که در مدت خیلی کم خیلی معروف شد. خب عزیزای دل، مو خانه سلیم احمدی آمدیم، قد آبش هماهنگی کدیم. آبش، آقای جان یک سلام کنم. خب، بیننده های عزیز سلام، امیدواریم که جور و صحتمند باشین، در هر کجا هستین اوقات شما خوش باشه. امروز ثریا آقای مم ده خانه از مو، می‌خوایه کمره مخفی بوره سر سلیم، باش ببینیم که کامیاب موشه یا نموشه دیگه. خدا کنه که سلیم هم دیگه جذباتی نشنه. دوستا، شما گفتین که ثریا چهره خو را تغییر بدی، تو خیلی کمره مخفی رفته، از او خاطر که استه بلی امزویی که کمره مخفی موری او مفهمه. ما امروز چهره خو را تغییر دیدم، خود خو را یعنی خاله گو جور کدم، یعنی موی خو را اینی رقم جور کدم، شاید فهمیده نشنم، شما بگین که ما شناخته مشم یا نمشم. دیگه عزیزا باشین، سی کنیم که سلیم کی میه. دیگه عزیزا، ای یک شوخیه. می‌خواهیم صبر و حوصله سلیم احمدی را معلوم کنیم که چقدر صبر و حوصله داره، قار شی بل میه یا نمیه. پس تا آخر قد از ما همراه باشید. خب دوستای عزیز، سوژه از ما ایتر استه که سلیم را موگم تو قد دختر از ما جوری، دختر ما بلدیش خواستگار آمده، او خواستگار را قبول ننه، موگه ما سلیم احمدی را خوش درم. سی کنم سلیم احمدی قبول مونه که قد دختر از ما جوره یا نه. کجا برم؟ اونمو بچه تو قنجقه دختر از ما جور. خاله برو، برو، مسخره بازی نکو، برو. این خاله هم ده. موگه دخترم قنجقش قدی سلیم جوره، تو را گفته. ما چیز خبر درم؟ دختر کیه خاله؟ ده نام نازنینه، تی. بر، بر خاله. تو چرا همی کار منی؟ برشو، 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 برشو. این موبایل نمیشه. او خاله، یعنی چند روز پیش که استه اور ده چند روز زیارت برده. تا چند روز زیارت برده دختر خاله را؟ تو سلیم هستی نیستی؟ ما ببینیم کو سلیم. افشین، شما اگه دختر ده زیارت برده؟ شما کی کی رفته دین؟ نه، شما چند زیارت رفته دین؟ فوتو دریم، مو دست جمعی فوتو گرفته باشی کو. یعنی او یالی که استه بلده دختر ما خواستگار پیدا شده، موگه ما سلیم رو خوش درم. خو یال چیز کار کنی یال اوت؟ خاله جانو خود چون که ما سلیم رو خوش درم. خو ای مسئله ازینه ای. موگه ما یک سال شده قد سلیم که استه ارتباط درم. امی کار رای خدایه؟ ده نظر شما امی کار رای خدایه؟ تو ده کجا مرده که دختر تو قنجق سلیم جوره؟ جوره، او تای تلفنی جور شده دوش تلفنی. ما با قرآن مثلا ده چی مشکل داشت؟ اون روز ده چند زیارت برده. نه نه، استغفر الله، تو را نگین خاله جان. خاله جان، مو چند زیارت مو دیروز رفتی؟ ما یک دفعه روز بوشیم که زنگ فرید رفته. تو آبش موشی، او تای. تو آبش موشی، امور چرا نموگی؟ چرا نموگی امورا؟ افشین، شما بردین اگو دختر؟ مادر جان، به خدا که مو دختر دوش که داشت. هیچ تو رای باد دیگه. یا لین می خاله از چی غیتا تا بالم ده. دختر مو در چند زیارت بلده چیز خبر بودی؟ خود ما چیز خبر درم دیگه. مدلا یک دیگه. قنجقش جور بوده، او تای قنجقش جور بوده، اونور برده. آلی او بلده از او خواستگار آمده، هر چند او خاک کنه، عمر کوتار موگم شوی کن، موگه ما شوی ننم، ما سلیم رو خوش درم. تو امی در برو رایی کم. ها؟ در برو رایی بعد من. نه، برو رایی کنم، ده گلی خبر شنه؟ آره، گلی خبر. نه، سلیم. گلی والا خبر موشه، بیا دیونگینک تا خانه بیا. کی ما نازنین نمیشه. تو بعد دختر، بعد دختر. تو دختر ما، تو قد دختر ما جوری. تو چرا می کارار مونی؟ چرا؟ چرا؟ مادر جانی همی کی نه، مادر جان. نشناختش، نه موری کی است و نمی‌شناسه نه دیگه. او تو بگی. اینالی دختر از ما خواستگار پیدا دوتی. آره دختر. او خاکونه خواستگار قبول نداره، میگه ما سلیم را خوش درم. خو یه نمی‌شناسه او را. او این قنجقش چند روز پیش ده تای ده چند روز زیارت رفته. از من خاله جان دختر قدر است، مال نمیشه که دختر است که کس نگیرید، باید بلی از من بگید. اما آتش کجایه؟ تو 20 دفعه گفتم دختر بازی نه که عاقبت دختر بازی نی کارار داره نه. تو 20 دفعه گفتم. ما کجا، دختر کجا تو؟ یال، اینا یال آتش خبر شنه. او خاله بیا بور، به خدای یال آتش خبر شنه، مکشه. اونون مو که است حال خواستگار دره او خاله. تون که است، تون که است دختر دره، تون که دختر دره. اون مو امیال خواستگار دره، اون مو خاکونه عمر کوتاه قبول ندره، میگه ما سلیم رو خوش درم. مادر جان، تو مور خود چی باید یک دفعه؟ خود چرا ما؟ اون روز قنجقش ده چند زیارت رفتین، چی رقم ما خود چرا بیرم؟ چند زیارت مادر جان. مردم ناق تومت نمی‌زنه، تو حتما کدی می کاراره. نه به خدا مادر، این چند زیارت کو از این پیش خینه رفت، بی غیر موضوع قدر از مو که رفت، نه؟ نه، یک دفعه دیگه رفت، می‌گفت یک دو دن دخترم قد از مو رفته. تو به خدا، تو به نرفته، مو قد دخترای نرفته و بی. فقط یک دفعه تو قصه کردی. آتش زیده جای کوی که آتش. ای آتش کوی کنم، کور از کتاب بوکشه. کوی کو. یا امروز دختر مرا گرفتن یا چیزه. دختر مرا بگیر. هم دختر خو باید یک دفعه میاد. دختر اون روز تای قنجقش رفته. تو چقدر در گرمی میشینی؟ اینج بیا، اینج بیا، خاله تو را بگی، در گرمی نشنه. روی دختر کی هست؟ نامش نازنینه. نازنین نام قد تو جوره؟ نه، نه، من نازنین نمی‌شناسم. خاک درین، ای خاک درین. عجب حال شده، عجب حال شده. اون دختر دار چیز موگه؟ او میگه ما سلیم را خوش درم، سلیم را. حالا خو ما نیم بسته بروری من خوش درم، نمیشه ما بسته رو بگیرم اینجا. اون مو را ما کار ندارم. اون مو را باید بگیری، بگیری. اون مو که است تو رو خوش دره. مادر جان، کاری زور نیه، خو اور باید یک دفعه. نه، او یال میگه خاله از گسپا تا بالم داشتم که باین او شال کن. او یال هر چی خواستگار ما او قبول نداره، نه؟ او میگه ما یا خود خو را خودکشی منم یا سلیم مشم، یا از سلیم یا کس ده دو دنیا مورم. حالی چیز کار کنم؟ نه، خیر، بل افشین بیش یا افشین چیز کار کنی؟ اما آتش کجایه؟ یعنی امروز باید دنی را معلوم کنی. باین امو خاکونه را شال کن. بلدی امزو. تو گور گله مله نمیگرم. امیت راسو صبح امیت موشک تو آمادی بگی دختریم تورا میگه ما برم شال کنم. 20 دانه دختر، 100 دانه دختر ایر خوش دره. یال ما موشک 100 دانه دختر بلدیزی تاپ شورده می‌تنم. گله مله نمیگرم آتی. گله مله نمیگرم و مو خاکونه میر خوش دره، باین امور بگیریم. او خاله دیونگی نک، ما تا ما او بچه، اون روزا ما تا هنوز 18 اید نشدم، تو میگی بیا دختر بگر ولی از خدا. اون روز مگه ده چند زیارت نبرده تا؟ نه، نه، استغفر الله. تو چند روز پیش مگه تو نرفته؟ ما این پری روز چند زیارت رفتن، قد رفیقای رفتن ما. زنگ دیم دختر، زنگ می‌خوام دختر ما اوش کنم. دختر اتای اون روز قنجقش رفته، اور برده، ای چی رقم قد دختر جوری، قد دختر گپ می‌زنی، قد دختر برو موری. نه، تو چقدر دختر نوردی؟ همینجا یک خاله یک تابه بور بور بور. امی سلیم هست نیه؟ اینمی سلیمه، اینمی سلیم احمدی، امو که دمبره می‌زنه، دمبرزوی. خو دختر من میگم ما سلیم احمدی. خو دختر شاورده خانه رو نشو دیده. خاله میگم بلده از ما اینمی حالی که است دختر ما اورد ما رو اینمی نشو داده، تای گفته اینمی خانه شه، سلیم که است در مکتب شمامه درس می‌خوانه، دمبوره می‌زنه. مکتب شمامه. این کلمه از من مکتب مولانا یا مادر جان. خو خیرت. خبر ندارم. اون روز دختر مرا با سلیم دیگه در شمامه. سلیم، تو مگه آوازخوان نیستی؟ ما آوازخوان بالکل هستم، هنرمند امزی مردم خو. نه، ما ایرا خاله 20 دفعه گفتم دختر بازی نه، دختر بازی عاقبت چنی کارار داره، نه؟ نه، خاله، کی دختر بازی؟ دختر بازی. کی دختر بازی؟ کدام دختر بازی؟ یعنی سال که الوی خاله دروغ می‌زنه بیچاره. نه خو مادر. خو حتما تورا گفته، تلفن تورا گفته، نه؟ همی حالا شماره‌ش را دیره ندری؟ نه، نه، ما شماره ماری دختر مختر ندارم ما آتای. اون روز چرا اتای برده دی اموره؟ تو چرا برده دی؟ بدون اجازه چرا مبری؟ بسته مردم اینجا باید نوبت نوبت بگن. دختر سلیم را خوش دارم و دختر خو طول می‌دی. کی میشه؟ بلده از من تا که آبیم پیدا نکده از دیلی ما هیچ وقت نه قد دختران مردم بودم نه قد دیگه. ما دخترا چیکار دارم؟ او دختر از ما ده نظر تو تای دروغ موگه؟ دروغ موگه ده نظر تو؟ آره، ممکن نه، الان خاله ما کم گرفتم که باید شال کی توره. آتش ما را آتش رایی داده، دختر رایی داده، نه؟ اونمو ره گله نمیگیرم، اونمو ره باین شال کین، توی میگیرین، هر رقم مونین اونمو ره بیرین ده خانه. اونمو، او موگه یا ما خودکشی کدم یا برو امور بیریک ده بایر دیگه خود تو. تو چرا تو میگی آقا ایدرا؟ چیز کار ما خود تانو زوزاد دختر ال خودکشی کنه خود خو؟ نازنین مازنین ما نمی‌نخشیم، تو عجب تو رم. او حال خودکشی کنه خون چی ده پای ازتو میشه؟ اونمو تور خوش دره. نه، نه، خوش مش نیه، ما انا قصد خوش دره، یورید نمیشناسه. اونمو میشناسه، امروز بردین ده هتلا مورین، ده صفا هتل مورین، ده خوش نصیب شی مورین، قنجقش مورین نان مخری بسه مور نمینخشی. خوش نصیب ما چند مدت پیش قد فاطمه و رضا رفته دیگه، ما قد از کی رفته تو جب کنم؟ اونان مورم، اینمی بچه‌ت قبول دره ندره؟ اون دختر مرا بیا بیگر. نه، دختر مختر گرفته نمیشه. تو رای که بیا، رای برو. اونمو دختر اما آتش دک جایه، اما آتش دک جایه. آتش اینجا، شاید اینجا باشه. نیه، آتت نیه. آتت برویه. آتت خبر شنفسه توخ تور زنده نمیله خو. توخ امی کار رای خدای اوت. امی کار رای خدای که تو امی کار نی. رای خدا نیه. میگم رای کفشن، رای که رای. اونمور بین، اونمور بین، اونمور بین، اونمور شال کین، اونمور هر رقم مشه. او میگه یا ما سلیم مشم یا که است خودکشی منم. نه، نه. او مرکاتای نیال بیرو بلدیش خواستگار آمد، خواستگار قبول نداره، خارجیه. قبول نداره، میگه ما سلیم را خوش دارم. دختر خارجیه، بچه؟ بچه خارجیه. دختر از تو خارجی بود قبول میکرد، ما خارجی نیم، چیز کنم ما؟ تو مسخره نی یا؟ نه، ما مسخره ننم. تو چرا مگه آوازایش رو نشودی ده که آوازای تر ثبت کده او دختر. خاگه مردم چیز بگه، مردم چیز بگه. موبایل خو نورده، نه؟ موبایل خو نورده. کن من پختن. مگه شاو تا صبح را قنجقه دختر تورا گفته، I love you ده دختر را. I love you ده. بیشی بوگه میری یک توره. چیز کار مونی نالی؟ ما امزین چی بور نمشو. اما آته امزی کجایه؟ آتش کجایه، آتش؟ آتشی؟ آره. او آتش نیه. چیز کار مونی؟ بیا برو اونمور ده نام شکنو. ما نو خاتو آمد، ما ریزینش نه، بانک تم گفتم. آره. بعد انا مو از خود روی دره و خاله آبروی دره، یالو بچه منکره دیگه او. تو که روی دره، تو که آبروی دره، بچه تو چرا کارار مونه؟ چیز کارا کده بچه؟ بچه تو چرا دختر مرا که است ده چند زیارت مبره؟ تو بای دختر از تو چیز شاخدم دره. جان، بود یک ثبوت بایره که ما ده چند زیارت بردی از او بعد. مو نه. بردن. بردن. چند روز پیش اتای ده چند زیارت نرفتین؟ ثبوت کار نمیشه. خاک. امی تو آبیشی، تو امیر یک توره بگی. تو چرا بچه خره منی نمونی امزی کارایش؟ ما قدر مگیم، ما قدر امی خاله سعی که نان ده کارش نان بیدی، یا خیلی ده کارش بیدی که بره که ما برم، تازه از مکتب آمدم، یک لحظه استراحت کنم. تو حال دختر از مرا دختر اول، دختر مرا میگیری یا نمیگیری؟ دختر مگه خودکشی نه خود خونه؟ بابا خودکشی نه، اینیال منه، این پند. دا سوی خودکشی. نه، اوتر نیه. فتانم اگر راستی خوش داشته شد. خودکشی نه، آر کار نه، ما اول اینجا نیم مردم اینجا تظاهرات کنه، بگم ما سلیم تمور نگرفتم، ما خودکشی نیه، خودکشی که بیگر دیگه، اونو که بیخی را قدی بیخی گپ میزنی، بیگر بیخی را. ما قد یک نفر تورا نمیگم، قد یک نفر. چطور تورا نمیگی؟ او اون روز ده شی زنگ نزدی؟ نه، نه، من بالکل زنگ نزدم. چطور زنگ نزدی؟ ده چند زیارت بلدی از خل برده؟ مگه برده یک شاو تا صبح را ده چند زیارت شیشته قچی. ما خودیم هنرمندیم، اگر احتمالاً ما خودیم کدام کلیپ نو جور کنم، آهنگ جور کنم، ما بالکل شاید دختر ببرم، از خاطر که مدلینگ، اونج مدلینگ کنم، ما دیگه دختر مختر نبردم، ما چند زیارت ما دیونه. خو یعنی دختر از ما تور خوش داره، دختر از ما چیز کار میشه؟ او خودکشی کنه، میلی خودکشی کنه، خون یک آدم ده پای میشه. خودکشی کنه. بر خاله تو عجب تورم برو. خواستگار داره. خو تو آبیشی تصمیم بگیر. تو دختر مرا میگیری نمیگیری؟ امی که خود نامزاد داشته شو بعد. نامزاد نداره، نامزاد نداره. گفت یک سال شده، یک سال شده قنجقش رابطه داره. یک سال مکسال ما قدید کس نه رابطه دارم، ارتباط دارم. یک سال شده تو در شیشه و روز زنگ میزنی، یک سال شده. خاله چیز کار کنم خاله را؟ آلی برو، برو دختر مرا شال کن، دختر مرا شال کن. شال مال نیه و مادر جان، تو قرار برو چای مخورم، تو چای بدی، نان مخوری، نان بدیم برادر جان عزیز. نه چای مخورم، نه نان مخورم، برو. اونمو بگی که ما ماییم دختر تو را شال مونم، ما این زینجی برو مشم. خب دختر تو یک وقت باید ما مور سعی کنم. دختر مرا تو سعی کده، دختر مرا تو، دختر ما خوب شیه، اگه او خوب شی نمو، تو قنجغه ازو ده چنده زیارت نمو رفتی، ده هتلا نمو رفتی. بلده از ما خوب شی مو شی مهم نیه خاله. ما قد نه، ما دخترا را ما اول جور نیم، ما قد ات دختر اصلا نیستم، ما ده او سن نرسیدم. ما اگه جورم باشم، ما خوب شی ر به کار ندارم. و دختر از تو خوب شی، هر رقم است بلده خو. حالی چیز کار مونی؟ او را میگیری یا نمیگیری؟ میگیری یا نمیگیری امورا؟ او ما دوش نکدم چیم کار کی میشه. او را تو اینمیج قبول کو، تو اینمیج قبول کو که ما میگیرم، ما مورم در تو نشو میدم. اون باید بلده آبه من اینجا خاتنی کرد، بل خاتنی کنه چند سال. ما خودم خدا ما او تو خوش دره، او آبه تر خوش ندره، او تو خوش دره. خو باید من زندگی کنه قراره. میگیری یا نمیگیری؟ اون هم میمم که اینجا. اما ایت بیا که این چیز گبه. آره. بیا که اینجا، ما تو بیا برو، بیا که تو حالاته من تو خاصه. بیا میگه دختر گبه، تو بیا که برو. ها؟ ما یک کار ندارم. بیا خاله، بیا برو، برو بیا، برو بیا. تو پایش درد نتانه میتنه از بله چیز. خاله میگه دختر ده نامی نازنین نام تو قد یک سال جوری. ما میگیم اور ما نه اوش کدوم نه دیگه. دختر یک حساب دبلیم دل زوغ میم، یک حساب بکن به خدا ما. یک گیلاس بیدی هم میشه. اول دفعه قد از این چیزا رو برم کن. تو آبه سلیم، آبه سلیم، اتای تو چیز کار مونی؟ تو میگیری نمیگیری؟ اینه تو هم میشی، تو پیچه سفیدی، تو موی سفیدی، چرا بچه خو منی ننین؟ ما چیز خبر ده بچه چم که ما اسکول ما چنده زیارت ماری، ما چیز خبر که دخترو را چنده زیارت ما قد رفقای رفت و ما توشکا تو مموت میگی، ما تو میگیم بیاین. ما دانه خاله که مگه دختری میشته. آبه بگی بغل خاله برو، به خدای ما. ما بغل می‌کنم. که امینج بای برنامه داشتی، برنامه جور که خاله نمینه مورا. ما کم گفته که سلیم کجایه؟ دختر از نور بازی دیده چه؟ دختر کاکای یا نیم هزار تان، نیم هزار تان، یعنی کی بود نشنه، به خدا بلدیم پیشنهاد میدی از خارج سوز. من قبول نمی. دختر از خاله خدا کالا کورا منچای. نه کالا نه کورا، این میتره اینه. این می دختر کاکای خوش منی، رقمی دختر کاکای تل دیه. او خاله، او هم میش موشی تو کتکلون امزی. قنجغیش جوره، یک سال شده، یک سال شده قنجغیش جوره. همون نازنین جان را تو یک دفعه بردم غول اولی من روی مسلک من طرف سر کنم تو را بگیم قچی ما بگیم. آره اگر ریحانه بیر آخو. تو چرا برده؟ تو چرا اور برده؟ تو بیر خاله بوگه قچ کی ای وش کی. بگیر، شین بگیر از دست بگیر. بلده چیز خیلی برده؟ تو چرا اور برده؟ تو چرا خود دختر از ما ایتر کده؟ یا لمو خودکشی کنه، ما جواب آته ازور چیز بیدو. ما هم دختر از تو روش اوش نکدم به خدا. چطور اوش نکده؟ چطور؟ اینال شمارهش ده موبایل تیه. خب شماره از ما ده اینستاگرام هم، ده فیسبوک ما نمیشه، کل دختر تقاضا از این بود که شماره در نمبر از من به ما. بیا بر خاله. حال میگیری نمیگیری؟ میگیری نمیگیری؟ خاله برو ری. ای، او میگه تو دخترم به قنجغش چکر رفتی. تو دختر کاکا از من. بیا برو، تو برو موری خود نشون میدی ده مردم که نیت گپ است. ما یک کار نکدم، ما بالکل. چطور کار نکده؟ چطور کار نکده؟ دختر مرا بلده چیز خیلی برده؟ چرا دختر مرا برده؟ مارا من دشنی نگی. تو آبیشی، تو اگه ترا بگی. نازنین کیه؟ ما نفهمدم نیه. این افشین رفیق میدم دیو. او خاله، ای ورقم بچه نیست. تو خاتون خدا بر تو اشتباهی گرفته. ما از خود خاتون رو ما خاتون. افشین، انی افشین رفیق لاله، بگ لاله سلیم میشه، بگ جای سلیم رو بگی از او خوش. امون روز امی دختر از مرا برده دین، نبرده دین؟ نازنین امون روز برده، نبرده؟ نازنین کی است او؟ نازنین دختر از مایا، اونور بردین، اونور قنجغش چکر رفتین. چیز بود خلاص، خاله جان، مو چند زیارت خد دو سه دن رفیق رفتن. خب سلیم، تو گپ ره بیلو، تو حالا مور میگیری نمیگیری؟ تو چیز کو، تو با دختر خیلی باید دختر مبارک خورم. آن راست میگم، دختر خیلی باید اینی جستان خدا غولا ولی مو توخ کنی. او رو شما تو نه، هم‌صنفیش نباشد، هم‌صنفیش نیه؟ هم‌صنفیش خبر ندارم، ده اسکول کو مورا خبر ندارم، ده کدام اسکول مورا. اون لازم شده. با خاله جان سر چاش دک ما نماز کنی، نیه؟ ها، تو حالا مور میگیری نمیگیری؟ تو چرا می کارای خو مونی؟ موگیم چیمکورکی گرفتن نمیشه و دختر ما دوش نکدم، دوباره فباید اگر خود تو ریزه، کاش که ریزه نباشی. ما از ای پیش فکر می‌کردم سلیم چقدر خوب بچه یه. بالکل خوب بچه ایم، گل بچه ایم. ما نه قد دخترو سر و کار درم، نه دیگه شکر خدا دختر مختر ما چیز کنم در ای عمر، نه. چطور بود؟ والا ثریا آقای عالی بود، در کار خالی بهترین بود. آفرین. شناخته میشم یا نمیشم؟ به خدا اگه ما فرق کرده شد. نه، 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 فهمیده نمیشم. چیزم، چند دفعه ما ده سر تو می‌خواستم کمره برم، از گیر ما فرار کدی. گفتم یک رقم کمره برم که خودتم نفهمی. بهترین، ولی بهترین بود، با خدا بهترین بود، ولی خیلی استرس گرفت مال، نه؟ گفت دلم ضعف نه، نه، درو گفت. او بایر که دلم ضعف نه. گفتی چی رقم دختر را آورد بله از ما ټپ کرد؟ نازنین نام نیال. خب، ما قد عابد هماهنگی کدم. این صبح آمدم پیش از اینکه تو از مکتب بایی. دیگه یک سلام کن بلده بیننده ها. خب، سلام عرض ادب خدمت همه بیننده های چینل ثریا هزارستانی. امید که همه تان در جای که هستین جای صحتمند باشین دوستان گل. دیگه نیم روز دیگه ثریا آقای بله از ما کمره مخفی گرفت دوستا. دیگه عالی بود، واقعا عالی بود. ما اصلا فکرش نکنم کمره مخفی باشه دیگه. گفتی خاله ای از کجا پیدا شد؟ مات قدر ورخطا شد دیگه، نه؟ برشو، برشو. دیگه خیر دیگه. یک سلام کنه. نه، ما بیا، بیا. یا خیر. لاله سلیم، بیا دیگه. این قصدر بود یا دقیقه آخر نمی. خیر، بیا یک سلام کن. یک سلام کن. قد سلیم همیشه است، نیه؟ ما گفتم نازنین نام اگر باشه اول افشین خبره، نیه؟ دیگه افشین هم فهمیدم که افشین خبر نیه از نازنین نام. بالکل ما هم خبر نیستم دیگه. دیگه ثریا آقای، خوش آمدین در خانه از ما. تشکر. دیگه ما دنبال امزی فرصت بودم که کی ده سر کمره مخفی برم. خیلی ها گفته ده سر سلیم احمدی برم. ما خیلی ترس می‌خوردم که تو شاید دیده برو برو نکنه، نه؟ نه، همی قصه اول کم احساساتی ما قصه ها رو برو نشدم مادر جان، ولی اگر امی قصه ها مثال این دور جان اگر بفتم ما جدی میشم. از خاطر شاید یا بیخی بیزنم، به خاطر که چرا یک فالتو یک آدم باید یک تومت زده، دخترم شال مال نکاح بسته حرکت دیگه، نه؟ آخرشم بگه بار آره، و از یک راه ما دختر دوش نکدم نازنین نام. آره. دیگه کسایی که نازنین نامن دیگه، دوستا هر جای هستین جور باشین، خوارای گل نازنین دیگه. سلیم جان، بخشش باشه. نه، نه، خواهش. شوخی بود. خیلی خواهش. دوستا گفته سر سلیم احمدی کمره مخفی برو دیگه. دیگه ما در مکتب بودم دیگه، مادرم د افشین زنگ زد، به خاطر سیم کارت از ما بنده. باز هم افشین ما دمی دستی گفت برو یک دفعه خانه چیز گبه. دیگه قد ازی آمدم سعی کردم که اینجا استاین کم دیگه رقم شد. خب نفهمیدی دیگه؟ نه، اصلا نفهمیدم به خدای. او تا که ما کمره رفتم تو لگ اون خوب می‌فهمیدی. بالکل، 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 عالی بود ثریا آقای. خب دیگه بخشش باشه. از طرف از من بازم معذرت باشه اگر کدام گپ هایی کدام. دیگه ثریا آقای، بازم ما بلده از ما پیشنهاد است، پیشنهاد ما است کشورهای خارج دختر. تو ریزه ای، تو دزی سین. ما فعلا اونمو ریزه ایم که دیگه نمی‌تونم چیزا رو قبول کنم دیگه. و خیر انشالله اگر در سن ازدواج گپا اگر رسیدم دیگه، فعلا خب ما درس می‌خوانم مکتب دیگه. انشالله بخیر دیگه. نازنین نام رو می‌گم. نازنین جان یا نازنین نام هر کس باشه حتما یک دونه رو می‌گیرم دیگه بلده دیگه. خوش باشین ثریا آقای، جور باشین. تشکر یک جهان، بازم بخشش باشه دیگه. نه، نه، خواهش، خواهش، خوش آمدین بسیار زیاد. خب، آقای جان، اگه گفتنی داشته شی. نه دیگه، ما گفتنی ندارم. خدا رو شکر که سلیم احساساتی نشد. در آخر دیگه فقط همی قس خواهش درم بلده دوستا، بلده بیننده ها که هیچ وقت قد احساسات کس بازی نکین. دختر باشه، بچه باشه، اگر بودین هم صاف باشین، نبودین دیگه هیچ دنبال همزی چیزا نگردین. همی عاشق عاشق بازی دیگه، منظور من آفرین. سلیم سه خوب بچه، اصلا دختر بازی نه، نه. تا جایی که من می‌شناسم. ما نمیگم که ما اصلا، آبای دختر بازی کلمه زشته. ما او هر ما درم، ما دختر دوست هم درم، مثال دوست دختر والا هسته، ولی ما از او حسابا نیستم قد ازونا دیگه. آدم در زندگی نیاز داره، هم در دختر هم در بچه، قد هر دویش می‌تونه دوست باشه. ولی گپا نیست تا هنوز در زندگی ما گپا پیش نمده که ما بودشم قد گودنم 1 سال، 2 سال. آره دیگه. اون ثریا آقای درم میگه تو قد دختر از من نازنین مگه یک سال بوده اردیشم نه؟ آره دیگه. خب، یک تهمت بود. عالی بود ثریا آقای، بهترین بود. جور باشید. خب دیگه عزیزا، شما هم باور نکن، سلیم یک بچه خیلی خوبه، بچه خیلی با شخصیت هسته. ما امروز خواستیم صبر و حوصله سلیم را معلوم کنیم. به درخواست از شما عزیزا بود که ما این چهره خو رم تغییر دیدم. گفتن ثریا چهره خو تغییر بدی، یعنی امروز ما چهره خو تغییر دادم دیگه. امید فهمیده هیچ نموشد نه، ما هر که سیل کدوم دقیق ما مگه این نازنین باش، شاید ما فامیلی زیر بشناسم. آره دیگه. نشناختم. خب دیگه عزیزان، امید که خوش شما آمده شه. دیگه اینی بود برنامه کمره مخفی از مو. نظرات، انتقاد، پیشنهاد در قسمت کامنت نوشته کن. تا برنامه بعد و دیدار بعد، به امید دیدار.